امو مسلم کتاب الامارہ کے حوالے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یمس پروردگارن رعیت کر عطا عیال کر دہن پانچن چورن آٹھن بہن باتن ہن پروردگارن عطا پانوس نماز گزار پانوس بروٹ میں سپس ینول پانوس الحمدللہ تہجد گزار پانوس الحمدللہ نماز ادا کرنول اولاد اگر نن دار الکتاب و سنہ سندر تیلی اولاد رود بے خبر فرمان و غاشن لرعیتی غاش یہ عربی پوچھ غاشن امیک مطلب گو یم دون خاص دتمت یم ضایع کورمت پنن عیال فرمان حرم اللہ علیہ الجنہ اد چھپان نماز گزار جنت کریس حرام پروردگار یا علی ابراہیم انک حمید مجید اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم آت رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم إنا نعوذ بك من الشق والشر والرياء والبدعة رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين آئی لاران مغفرت کر اے خدائے ذوالجلال آئی لاران مغفرت کر اے خدائے ذوالجلال رحمت اس پنس مصربر اے خدائے ذوالجلال رحمت اس پنس مصربر اے خدائے ذوالجلال زون ایمان کیا گو بس کفر کر بے دریغ زون ایمان کیا گو بس کفر کر بے دریغ از ہدایت سن دلبر اے خدائے ذوالجلال از ہدایت سن دلبر اے خدائے ذوالجلال رب اترو قزوت تھو برتا روز نماز و زکات تراو قزوت تھو برتا روز نماز و زکات بدت کر گرم بازار اے خدائے ذوالجلال بدت کر گرم بازار اے خدائے ذوالجلال مٹھ قبر بے مٹھ اجل بے واد کانو بلال
مٹھ قبر مٹھ اجل بے واد کالو بلا گمشت بے روز محشر اے خدائے ذوالجلال گمشت بے روز محشر اے خدائے ذوالجلال رب آئی وی در توب ساری کر گناہ گری ترک کاس گنہن ہند گمت شر اے خدائے ذوالجلال کاس گنہن ہند گمت شر اے خدائے ذوالجلال ذمہ داران جمعیت اہل حدیث ضلع اسلام آباد گرامی قدر سامعین محترم و مکرم لم یشکر الناس لم یشکر اللہ اس نے لکن ہند شکر گزار بن سہ ہیکن اللہ تعالی سن تے شکر ادا کرت ساروی بروہ اس کارن تہ سارنی مہمانان گرامین ہند شکر یمو پن مصروفیات مؤخر کرت سنس کمدور نادس لبیک کرت یتنس یت جلسس رونق بخش پن تشریف آوری ست اللہ تعالیٰ کرنیو تی امی خیر عطا دنیا اندر تہ آخرت اندر تہ یم گبر کھڑا تم تن تشریف برہ کن کہن تہ بہن کھڑا نہ دچھن نہ کھور یمن کام آسی تم اگر کن جائے بہن تم بہن اللہ تعالیٰ ہن چھ اس ساری اک عظیم نعمت ست نوازمت سو گو دین ایمان تو اسلام ات نعمتس گس اللہ تعالیٰ پوشناؤن برابر حتی یأتی یکل یقین یوتام تہت میں یقین دہ وات سو گو موت یت حدیث انما الاعمال بالنیات تچ حدیث مبارک انما الاعمال بالخواتیم عملن ہن دار مدار یت نیتن پٹھ تچ عملن ہن دار مدار خاتمس پٹھ توے کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہ بیان من کان آخر کلامہ لا الہ الا اللہ یمس صاحب سند آخری کلام آس لا الہ الا اللہ بکر جوڑنے کی کوشش فرموک لکینو موتاکم پنن قریب المرگ میتن ازو تو تلقین کرن یم قریب المرگ آسن تمن اند آسن پن یار دوست رشتہ دار اولاد کوڑ فرموک یل تو باس امس شو ونکس آخری وقت تو کیا کریو کام سو ازیون پرناون لا الہ الا اللہ البت محدثین پت تفصیل ون دپن اگر کنس تیوت تکلیف آس تمس آس سن کت گران گزرن تمس آس تیوت تکلیف شور آس تمس پسند کی تیل گھن اند اند آم پر ہمس گھن زبردستی کریں کی اگر تمس تہند تو میان تلقین کرن ست تکلیف ووت تم وون عدل بدل ات کلمس سہ گوس ربس نش ایمان نش اسلام نش خیر نش گوس نس محروم سپد اس لیے وچھن تکلیف کم انداز اوے کرو ربت دار پار سارنی بیمارن کرن شفائے کاملہ تو شفائے عاجلہ آمین
فرموکھ یہ زون پڑھنا ون لا الہ الا اللہ گئی زحدیث بیس من چھو من قال لا الہ الا اللہ مگر وہ ہوا یعلم یم آخری وقتن پڑھ لا الہ الا اللہ مگر یہ اسس پتہ لا الہ الا اللہ امک تقاض امک شرائط امک اصول امک قواعد امک ضوابط یہ اسس پتہ ون یم سری حدیث مبارک اللہ نہ پتہ یمس اصول سان یمس قواعد ضوابط سان رب العالمین دی آخری وقت استاب پرنک توفیق تلقین کرنک توفیق ذکر مز انک توفیق فرموک دخل الجنہ تمس کر داخلی جنت پروردگار کرین یت جماعت است جنت اندر جائے سانن والدین جنت اندر جائے سانن احباب و اقارب جنت اندر جائے آمین یا رب العالمین. یہ کم سی پوش یہ دین یہ ایمان تو یہ اسلام ون سی اوت ن امک علماء کرام و کرمت کی نسخ بیان کی اسباب بیان تت اندر فرموک اخ اہم نسخ یم زندگی اندر آسی لا الہ الا اللہ ہشن تو پرن خاطر کتاب سنت سوی پنن رشت کرمت مضبوط مستحکم یم نہ زاننچ کوشش آسی کرمت یم نہ ہچنچ کوشش آسی کرمت تمس متعلق چھ زیاد پہمت تشویش باون علماء کرام دپن اللہ تعالی چھ بہتر زانن یم نہ یہ لا الہ الا اللہ ہچمت آسی زونمت آسی امس پوشے آخری وقت تام اللہ تعالی چھ بہتر زانن تمسی انسانس متعلق چھ علماء کرام مطمئن یم یہ پنی زندگی اندر آسی زاننچ کوشش کرمت یہ مقصد دار الکتاب و سنہ اگر نہ اس تک زانن پن زندگی اندر اگر نہ اس تک ہچن پن زندگی اندر اگر نہ اس تک زندگی اندر لا الہ الا اللہ شرائط اپناون تو عملاون مگر اس حکم کو انفسکم و اہلیکم نارا اخ بچوزو پن پان بے بچوزو پن اہل و عیال یہ لیت آیت کریمہ اس متعلق پرسک حضرت علی سوری پڑھو رضی اللہ تعالی تم کیا دیت جواب تم ان علمو اولادکم و ادبوہم اگر یتن چھو از بچاؤ ہن پنن عیال از بچاؤ پنن پان تل چھو حضرت علی ونم رضی اللہ تعالی عنہ علمو اولادکم و ادبوہم پنن اولادن دیو علم شرعیہ پنن اولاد پڑھنوئیو قرآن پنن اولاد پڑھوئیو حدیث مبارک پنن اولاد پڑھنوئیو سیرت رسول صلی اللہ علیہ وسلم مقصد کیا چھو دار الکتاب و سنہ مقصد چھو اگر نہ مے تگ پڑھن اگر نہ ژے تگی پڑھن بچھس ون تہ پڑھن الف ب ت س جیم مے چھن ون تہ پتہ الف با تا سا جیم ہا خا اگر نہ مے پتہ اگر نہ مے پتہ مے چھ انت پڑھن کن مے چھ انت پڑھن اگر نہ مے پتہ مے چھ پڑھن ذالک الکتاب لا ریب فیہ ہدل للمتقین اگر بہ پڑھنس اندر چھس سہو کرن غلطی کرن لہنی جلی گسن لہنی خفی گسن علماء دپن یس امام نماز پرنائے اگر امامس لہنی جلی گو کیا گوس ننیوان غلطی گئیس ایاک نعبد و ایاک نستعین اگر امس پڑھن تک ایاک نعبد اگر امس لہنی جلی گئی یم پت کن چھ نماز علماء دپن یمن چھ نماز دہراوین
کیا کرو نماز چھ دوہراو کیاز امامس گئی لہنی جلی لہنی خفی اگر گچ علماء دپن کن حدس تام ہیکو یہ برداشت کرت یہ دار الکتاب و سنوک مقصد اگر نہ مے پتہ لہنی جلی کیا گئی لہنی خفی کیا گئی اگر نہ مے پتہ اخفا کیا گو اظہار کیا گو قلقلہ کیا گو گنا کیا گو اگر نہ مے پتہ اصول تجوید گو کیا اگر نہ مے پتہ حروفن ہن مخرج چھو کیا مخرج گو نکالنے کی جگہ اما میں حمدہ پرن میں الف پرن میں با پرن میں تا پرن اما مے کت پٹھ پن زو ہلاوین اگر نہ مے ژتجی ورین پتہ لگ اگر نہ مے پنژہن ورین پتہ لگ اگر نہ مے شیٹھن ورین پتہ لگ مگر ون چھس بہ اولاد وول ون چھس بہ زڑ تھاون وول بہ چھس پگہ تام پنس نیچس نکاح کرن وول ست چھک پگہ تام پن کور نکاح کرن وول چانن کورن تین آباد میانن کورن تین آباد عالم چن کورن کرن ڈیک پور راتا پروردگار آمین یا رب العالمین مگر اگر بہ زڑ وول چھس اگر نہ مے زڑ تہک تیار کرت اگر نہ مے نیچو تہک تیار کرت اگر نہ مے کور ہیچ تیار کرت پان چھس الحمدللہ بانگ تہ پان چھس الحمدللہ گوڈنک سپک نماز تہ مگر فرماون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمس ربن چھ ریت کرمت آتا یمس ربن چھ دہ بز کرمت آتا اوٹ بز کرمت آتا شبز کرمت آتا مگر امس رود نیمن دون چورن پانچن شن ستن آٹھن باتن ہن خیال میتے سا دیت پنیس بچس دکان ترویت چی دیت ترویت مے تہ سا پرنو پن بچہ ژے تہ پرنوت پن بچہ مے تہ بنو ڈاکٹر پن اولاد ژے تہ بنو ڈاکٹر پن اولاد مے تہ بنو انجینئر پن اولاد ژے تہ بنوت انجینئر پن اولاد مے تہ کرنو ایم ٹیک پن اولاد ژے تہ کرنوت پن اولاد ایم ٹیک بی ٹیک مگر فرمو اگر دینی طور اوس کمزور رودمت دچھن پور کی مسلمانہ وادی کشمیر کی مسلمانہ بانڈی پورہ کی مسلمانہ ویر کن مسلمانن چھ گزارش بانڈی پورک مسلمانہ صدر کوٹ بالوک مسلمانہ الحمدللہ مگر اگر ویرک مسلمان صدر کوٹ بالا کے مسلمان یور واتن باوجود ویرک مسلمان آش آز باغس گومت دوا دیوان باغس گومت چھڑکاؤ کرن باغس گومت گڑائی کرن حالانکہ امس اس معلوم مشاز آلو کرن دارل کتاب و سننا خبر صبح گھسن امس صدر کوٹ بالوک مسلمان ززنا گاندربلک مسلمان سری نگرک مسلمان گھسس سوال کرن کیا سا ہے سے اسنا شاید زندگی اندر یوت تی اللہ تعالی سندس دین سچ محبت سگوخنا اک گھنٹو اور دو پنن کام مؤخر کرن خاطر تیار دار الکتاب و سنہ بن انشاءاللہ دپیو انشاءاللہ بن انشاءاللہ یم اللہ تعالی ہن اچھولس مز دیت توفیق اکسی ورییس حافظ صبس محنت کرن پت اک کروڑ تو وہ لچھ روپی جمع کرن اپیل پہ یہ سوری قرض ووت جمعہ دو نقد تمس ربس طاقت سہ بنائے اکس ورییس اندر دار الکتاب و سنہ انشاء اللہ بنے انشاء اللہ مگر فرشتہ یت مجلس مز لکھن کم سن کیا کنٹریبیوٹ رود کنٹریبیوشن رود کردار رود کم سن کیا طریقہ کار رود یہ بکارن نوٹ اک گو یہ کیمرا کر میڈیا نوٹ بیاکھ گو فرشت نوٹ کر فرشتن ہند لکھن وچ انسان یل قیامت گز بپا پت دپی انسان رب العالمین سند دربار تہ پتہ یہ کیا وی اللہ تعالی فرماو
قرآن مجید اندر یہ ون فرجعنا نعمل صالحا انا موقنون عرش والے میں دے دوا بند گھن توفیق میں کریا خالو وہ مار چو زتوسوی شڑا شابان اس ژدہ شت تیتجی ہجری وارس آتوار مت کریا خالو دبیاخ ول کماؤں پن خطر آخرت گر زد رو تھو تیار توشیں آخرت تھو تیار اگر نہ طاقت دو کنٹل وہ کنٹل اخ کنٹل دے دہ بیگ سیمٹ دی میں کریا خالو مگر بوسس تت پوٹ آمت بوسس تت پوٹ آمت اللہ بچوئن اللہ بچوئن اللہ بچوئن فیڈ اپ کرنا میں اس تت پوٹ آمت سلولی پیدنن کرنا میں دو بنانا یشن اسلام کالو یشو بدہ دے خادن ہوں دالو یشو کوٹن ہوں دالو یشو ڈل متن ہوں دالو یشو شاید تمن ہوں دالو یمن ونش شاید مسلمان صفس من گورن نش شامل کی دبن یم ہسا گئی کمزور یم ہسا گئی کوٹ یم ہسا گئی بے دین یم ہسا چھ اولیاء کرامن منکر نعوذ باللہ من غضب اللہ یم ہسا چھ ذکر منکر نعوذ باللہ یم ہسا چھ نعوذ باللہ من غضب اللہ درود اس منکر ہائے افسوس اگر سہ نزدیک یہ وچھ یہ جماعت ونان یمو ہمو تو غمو گیراو کورمت سرسی انسانیت مسلمان سون ایمان نماز پت ذکر کریں نماز پت انفرادی طور دعا کرن مگر اگر ویرک مسلمان اگر دچن بورک مسلمان اگر ضلع اسلام آبادک مسلمان اگر وادی کشمیرک مسلمان ذکر کر درود پر اللہ اکبر اللہ اکبر اگر درود پرن پرن امس پن دعا منگن گھس مشرب امس آوٹ ٹوٹ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس گھس پن حاجت منگن مشرب یہ پڑھ اللهم صل علی محمد وعلی آل محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد يكر درود يوت پنس دوہا سندر پیش یہ منحج تھاون ایمان یقین یت منحجس اندر یہ اعتقاد یل درود پرن پرن پن حاجات منگنے نش گھت پن پان لبن بے خبر نہ منگنے کری حاجت روئی پروردگار نہ منگنے کری ہمو تو گمو نش آزاد ذات پاک حضرت اللہ کیاز اخت تو پنچ وری بروٹ یم جماعت کے سپوتس کرخ چل مز نیرت مولانا انور شپیانی رحمت اللہ علیہ تم درودو بے دد از حی قادر بنن سا لڑ دین سا تاروز آخر کمس محمد ناو کرنس زنگات پاکن چورن جائن آمد قرآن مجید محمد سری پڑیو صلی اللہ علیہ گوڈنک موقع سورہ آل عمران دویم موقع سورہ احزاب ترم موقع سورہ محمد ژورم موقع سورہ فتح یل ربن کر بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد ناو آمت ثور لٹ قرآن مجید اندر مولوی صاحب دوپن محمد ناو کرنس زنگات پاکن تسند سن نچ مرہم سین چاکن سے کیا تھا ماں شی میں مانا جو کہتے کا دوپن وچھنا خواب مندئی گاہے سسرور ربی تمان جمع ربی تمان جمع دوپن وچھنا خواب مندئی گاہے سسرور بون ہاس چھک بلا شک سون افسر
بہ ونہاس چشم لوسم مے روانی ای. اگر آسی ہے یہ دلچ مومنٹ تو دلچی حرکت ناپن خطر کال اگر آسی دلچی ویڈیوگرافی لکن ہاؤن خطر کال سلابی ہے کہ یہ میں منہج کس اکس اکس فرد سندر کیا مچھنا خواب مندی گاہے سسرور بون ہاس چھک بلا شک سون اپسر بون ہاس چشم لوسم مے روانی چھزالی دور رک آتشی نیوانی گڈن تلاشتس دبن یہ گو ان ور پھرا کک گپ تگوب اوس یہ گو ان ور پھرا کک گپ تگوب اوس درود رحمت مولا تمن سوس اگر پان رود بے خبر اگر پان رود کم دور اگر پان رود نوتوان اگر نہ پان ہش مگر پن اولاد ہیچنو اگر نہ ہیچن مت آسن تیل فرمو مسلم کتاب العمارا کے حوال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمس پروردگارن رعیت کر آتا عیال کر دہن پانچن چورن آٹھن بہن باتن ہن پروردگارن آتا پانوس نماز گزار پانوس بروٹ میں سپس ینول پانوس الحمدللہ تہجد گزار پانوس الحمدللہ نماز ادا کرنول اولاد اگر نو انن دار الکتاب و سنہ سندر تیلی اولاد رود بے خبر فرمان و غاشن لرعیتی ہی غاش یہ چھ عربی پوچ غاشن امی کو مطلب گو یم دون خاصی دیتمت یم زایا سکر مت پنن آیال فرمان حرم اللہ علیہ الجنہ اد چھپان نماز گزار جنت کرس حرام پروردگار اگر نہ فکر آسی ویر کس مسلمان لکٹ عمل کن ہاں علم عمر کن چھ بڑ عمر کن چھ بجرس کن پکان کیا اک زمانہ اس بہ پانچ خطبہ تس کھڑا دون آج چھ خطبہ برابر نیران رت وچ الحمدللہ رت ہو پروردگار رت ہائے پروردگار مگر بس و بجرس کن پکان مان تو یہ گو بجرک سہارا یل نہ پکن آسہ طاقت توتہ کرو یت خدمت کروا ان شاء اللہ بجرس مز یت پڑھنا پن گوبر پن کوڑ ان شاء اللہ مگر عزیزو شفیقو یارو دوستو اگر نہ پن زندگی اندر امیک آس خیال تھومت انسان یہ ون ہے پتہ قیام پروردگار واپس سوز مس بہ کر ون یم خاطر تقدو تو کوشش سائی تو کوشش نعمل صالحہ بہ کر ون عمل صالح بہ بچا ون پن آخرت بہ بچا پن دین تو ایمان یہ کت پہ بچہ یہ بچہ نہ میانے ون ستی یوت کی یہ بچہ یل پن بچہ آسن اس تیار یہ یم دارالکتاب و سنہ مقصد پن اولاد انہوک یہ بناون یہ عام درسگاہ بناون کی یہ بناون اس کالج عربی پہ کلیہ اگے جامع عربی پہ جامع ون یونیورسٹی کلیہ ون کالجس یونیورسٹی بناونا کن کالج بناون دپو کالج گڈنیت ان شاء اللہ کالج بن پہ یونیورسٹی ان شاء اللہ بننا اللہ تعالیٰ دی توفیق ان شاء اللہ گڈنکس فیضس من ضرورت
ٲٹھ شیٚتھ کوینٹل شیشتٕر، باہ گاڑِ سیٖمٹھ، ژتجی ڈمفر سیٚکھ، ژتجی ڈمفر روٗڑ، یہِ چھِ اَسہِ سٹارٹس. بیٚیہِ چھِ سیرس تٕرٛہ گاڑِ ضروٗرت. آز وٕچھو أسۍ مُسلمان کیاہ کَرن. بہٕ تھاو صرف ییٚتھنس گُزٲرِش، اکھ کوینٹل شیشتٕر، وُہ بیگ سیٖمٹ، اکھ گٲڑۍ سیٚکھ تہٕ اکھ گٲڑۍ ڈمپر. اِنشاء اللہ اللہ تعالیٰ، یہِ حظ چھِ اَسہِ اعجاز صٲب دَپان بہٕ دِمہٕ 20,000 الحمدُاللہ، اللہ تعالیٰ کٔر مےٚ یِہُنٛد نظرانہٕ قبوٗل، دِنہٕ دُنیا کٔر مےٚ آباد. شیشتٕر کوینٹل چھُ 8,000، وُہ بیگ سیٖمٹ گٔے 20-25,000، کوٗتاہ گوٚو؟ گٔے 10,000، 18,000. بیٚیہِ چھِ اَسہِ 13,000 رۄپیہِ یِوان سیٚکہِ ڈمپر، یِم چھِ سَمن قریٖبن 30,000 رۄپیہِ صرف چھِ دِنۍ أکِس مُسلمانس. اَمے خٲطرٕ گژھن صرف 100 مُسلمان کھڑا. کانٛہہ مُسلمان آسہِ سُہ یُس دَپہِ میٲنۍ گٔے 10 کوینٹل، میٲنۍ گٔے 20 کوینٹل، میٲنۍ گٔے 15 کوینٹل، میٲنۍ گٔے 15 کوینٹل. یِہوے چھُ جمع کرُن حظ، کروا انشاء اللہ کروا حظ، نہ حظ مےٚ چھُ باسان گوٚبٕے پہم گوٚو، کروا انشاء اللہ. اسا ییٚتے پٮ۪ٹھ کرو شروٗع. میون گوٚو اکھ کوینٹل شیشتٕر، سیٚکہِ گٲڑۍ اکھ، باجرِ گٲڑۍ اکھ، بیٚیہِ گٔے 20 بیگ سیٖمٹھ، یِم گٔے میانہِ طرفہٕ. کانٛہہ وَنہِ 2 کوینٹل شیشتٕر، کانٛہہ وَنہِ 4 کوینٹل شیشتٕر. مُسلمان کَرن شروٗع، اَتھ سۭتۍ لَگہِ اَسہِ ٹایم، اَوے کوٚر مےٚ مۄختصر. اَمہِ سۭتۍ لَگہِ اَسہِ تۄہہِ نِش اِنشاء اللہ العزیٖز واریاہ زیادٕ تعاوُن. یِم زَن اَسہِ پَنٕنۍ مُسلمان یُتھ چھِ تشریٖف فرما، مُسلمان کَرن اَمہِ خٲطرٕ پَنٕنۍ معاونت پیش، رۄب کَرِ خیر و عافیتَس اَندَر جاے. چل اکھ سان بَڑٕ اللہ تعالیٰ سٕنٛز رضامٔندی ملحوٗظ تھٲوِتھ، سارنٕے مُسلمانَن نِش چھِ اَسہِ اُمید کٕہٕنۍ تہِ روزِ نہٕ پَتھ. یُس وَنہِ اکھ گٲڑۍ سیٖمَٹھ گٔے میٲنۍ، تِم تہِ چھِ مُسلمان ییٚتھَنَس. یُس وَنہِ اِنشاء اللہ العزیٖز 10 کوینٹل شیشتٕر گٔے میٲنۍ اِنشاء اللہ، یُس وَنہِ 10 گاڑِ سیٖر گٔے میٲنۍ، تِم تہِ چھِ مُسلمان. بہٕ وٕچھ گۄڈٕنیتھ ناو بغٲرٕے، گۄڈٕنیتھ وٕچھ پانے کُس گژھِ کھڑا. مےٚ چھِ سارنٕے پٮ۪ٹھ نظر، مےٚ چھِ ناو تہِ پتہ، بہٕ ہیٚکہٕ ناو تہِ ؤنِتھ ییٚتہِ پٮ۪ٹھ. اہن حظ عاقب مندوٗر پڑر، ژتجی بیگ سیٖمٹھ، الحمدللہ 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 51,000 طالب صٲب دِوان، بیٚیہِ مےٚ پَنٕنۍ ہمشیر یۄس مےٚ ہم عُمر تہِ، الحمدللہ 50,000 دِوان مےٚ پَنٕنۍ ہمشیر، 51,000 دِوان پَنُن طالب صٲب، گوٚو 1,01,000 الحمدللہ، 1,01,000 طالب صٲب الحمدللہ. اہن حظ یُتُے چھُنہ، مےٚ چھِ پَنٕنٮ۪ن سارنٕے سٲتھین پٮ۪ٹھ نظر اِنشاء اللہ اِنشاء اللہ. شمتھن یوٗنِٹ 60,000 الحمدللہ، شیٹھن چھِ کَرٕنۍ مٔزیٖد 40,000 برابر اِنشاء اللہ، شیٹھن کَرو مٔزیٖد 40,000 گژھِ برابر شمتھن یوٗنِٹُک. یہِ لیکھِو تُہۍ لَچھ برابر، شمتھن یوٗنِٹُک لیکھِو تُہۍ لَچھ برابر اِنشاء اللہ. لچھ طالب صٲب تہٕ ہمشیر سُنٛد 1,01,000، 1,01,000 سیمتھن یوٗنِٹ، 1,00,000 رۄپیہِ الحمدللہ الحمدللہ. مےٚ چھِ ییٚتٮ۪نَس ماریان، بہٕ وَنہٕ ناو کیٚنٛہہ، تِم وَنن مےٚ خُفیہ برونٛہہ کُن، تِم وَنن مےٚ خُفیہ اِنشاء اللہ پَنٕنۍ محترم، 10 کوینٹل شیشتٕر، 15 کوینٹل شیشتٕر، 5 کوینٹل شیشتٕر، 7 بیگ سیٖمٹھ، کیٚنٛہہ گژھِ نہٕ گوٚب اِنشاء اللہ. 7 بیگ سیٖمٹھ گٔے صرف 50,000 رۄپیہِ، 7 بیگ سیٖمٹھ گٔے 50,000 رۄپیہِ. مےٚ چھِ اُمید اِنشاء اللہ العزیٖز وُنہِ گژھِ مُسلمانن ہُنٛد اکھ 60 بیگ صدر کوٗٹ بالا، 60 بیگ تہٕ مگر 7 برابر. یِم لیکھِو 60، تُہۍ کیٛاہ لیکھِو 7، صدر کوٗٹ بالا بانڈی پورہ، یہِ لیکھِو برابر 7 بیگ الحمدللہ، صدر کوٗٹ بالا 7 بیگ الحمدللہ رب العالمین. جی محمد شبیب بٹ، 20 بیگ سیٖمٹھ الحمدللہ.
اعجاز احمد ڈار 10,000 روپی کیش الحمدللہ اللہ تعالیٰ کرنے کی نظران قبول الحمدللہ سیمٹس تکرن بیون کلکولیشن یت تکرن بیون کلکولیشن سیمٹس تکرن بیون سیکی تکرن بیون روڑی تکرن بیون ششترس تکرن بیون ششتر چھے صرف ڈوڑ ہت کونٹل آمد ان چھے ساڑ شہت کونٹل ایسے باقی پونس پونس کونٹل دہ دہ کونٹل گیسے مسلمان کھڑا انشاءاللہ رب العالمین سندھی اسنس میں چھے پور ومید آج گیسے سوری ٹارگیٹ گوڑنی کی ٹھے دک برابر انشاءاللہ پنن رفقان پہ پنن عزیزن پہ پنن شفیقن پہ نظر رب العالمین سندھی فضل و کرم سے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان و داو مرضاکم بصدقہ پنن بیمارن چھوڑو علاج رب سنگ وچ من خرچاون س از کرن واد ایمن گرن من بیمار داری پانچ کوینٹل ششتر بجم رب العالمین سن دربار تمس خوش خبری بیمار داری نش دیس نجات پروردگار یمس گرس من بیمار داری پانچ کوینٹل دہ کوینٹل ششتر اللہ تعالی کرس بیمار داری نش انشاءاللہ آزاد پانچ ٹپر سیر اخ مسلمان دیون ناو بغور پانچ ٹپر ون روز صرف ایسے پنس ٹپر باقی اخ اخ ٹپر وچن تھو ویرک تے الحمدللہ دچن پرک تے الحمدللہ کھوڑ پرک تے الحمدللہ پنس ٹپر روز اس پر پنس ٹپر ہلکے نمبر 50 بیگ الحمدللہ سرتاج احمد الحمدللہ دہ صاحب رب العالمین کے نکی نظران قبول یونٹ ززنا گاندربل 50,000 الحمدللہ یونٹ ززنا گاندربل 50,000 بزرگام اللہ تعالیٰ کے نکی نظران قبول دین و دنیا کر نخابات پروردگار ششتر چھ باقی رودن ساڑ شہت کنٹل ساڑ شہت کنٹل ششتر چھ باقی اش آمت ونیک تام ڈوڑ ہت کنٹل پنن کینتن خیر خان چھ بیئی تہ آمت اک دت مت وہ کنٹل بیئی تہ دت مت وہ کنٹل مگر ونکن چھ ساڑ شہت کنٹل انجینئر صاحب دپن نئی چھ کرن جمع امہ خاطر گژھن مسلمان پانچ پانچ کنٹل دہ دہ کنٹل تیار اخ اخ کنٹل تیار مسلمان کرن امہ خاطر پنہ غیرتک اظہار رب کر پنس خیر و عافیت اندر جائے مے چھ واریاں مسلمان پہ نظر یہ مسلمان اخ اخ گڑ سیمٹ تہ ہن دت انشاء اللہ اخ اخ گڑ سیمٹ تہ ہن دت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرن بیان مان قصد صدقہ تم مال کس ماں سے خوف رب سے وقت من خرچاون سد گس مالس کمی نامعلوم 50,000 الحمدللہ نامعلوم 50,000 الحمدللہ بیت چھ مے لسٹ بروک کین سو پڑھن بہ تامت کی سو پڑھو پتہ انشاءاللہ رب العالمین سند یسن سی یم نامعلوم 50,000 دیت رب العالمین کریم یہ نظران قبول دین و دنیا کر نخابات آفات و بلیات و نج دین اخ نجات ہمو تو غم و نج دین اخ نجات مسلمان کرن غیرت کو اظہار پرویز احمد لون چھ یمن چھ کی حاجت اللہ تعالیٰ کرنس روئی سمن حاجاتن زکنٹل ششتر الحمدللہ زکنٹل ششتر الحمدللہ ہٹ مڑ پہ اخ صاحب دعا اس گزرمت پن گوبر جوان سال گوبر قبر کرنس پر نور لہد کرنس پر نور 10,000 روپیہ الحمدللہ ہٹ مڑ پہ ہاتھ بیگ سیمٹ فتح پور یونٹ الحمدللہ ہاتھ بیگ سیمٹ فتح پور یونٹ الحمدللہ سیمٹس کرن حساب تھائن ادا کر کر الگ الگ بنائن سیمٹ کوتا آو سیر کوتا آئے یہ بنائن الگ الگ میں نشوات نائن انشاءاللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حکر بین ہلکے پہلی پورا شپین 1,00,000 روپیہ الحمدللہ ہلکے پہلی پورا شپین اچھے واریا رفیق گزرے مت واریا بیمار تھی اللہ تعالیٰ کرن تمن سارنی مرحومن مغفرت سارنی کرن قبر پر نور لہد کرن پر نور کیا مسائل میان عزیزن تو شفیقن اللہ تعالیٰ کرن تمو ہمو تو غمو نشادات پریشانی نشادات سارنی مسلمان کرن کامیاب تو کامران جہانگیر احمد شاہ اور گلزار احمد شاہ اور منظور احمد یم چھ موری طرف اسہ 20,000 روپی الحمدللہ مالس ماجہ ہند دعائے مغفرت خاطر قبر کرنک پر نور لہد کرنک پر نور مالس ماجہ 360 بیگ سمے اسہ 360 بیگ سمے اسہ سمراوین
اکھت شیت ضرب دہ کریو تھی اکھت شیت ضرب دہ اردہ شیت بیگ سمبرو رئیس صاحب دہ ساس روپیے اچھ گزرم پن باب صب تم مے نش شب کر پانچوے اچانک کھو تم موت واقع رب کرنس قبر پرنور لہد کرنس پرنور رئیس صاحب پشوار پہ دہ ساس روپیے الحمد للہ اچھا سمبرا اردہ شیت بیگ سیمٹ ڈیڈی اس پن محی الدین احمد ٹھکرو صب اخ محی الدین احمد ٹھکرو صب دہ ساس روپیے دن کی مسائل اللہ تعالیٰ کرنس تم اندبر اللہ تعالیٰ ہنس بچن ہند بہار آج گو مبشر صبن والد صب ام سن تنس بہار باقی بچن ہند تنس بہار رب العالمین پھل رنس تو پھول رنس دہ ساس روپیے بی گڑ سیمٹ دن میں پن عدیز امن والد بیمار اللہ تعالیٰ کر تم شفا کاملا تو شفا عاجلا شفا کاملا تو شفا مے پن عزیز ان اولاد بہار ہمت ربن تنو پن اولاد بہار اخ بچ ڈاکٹر الحمد للہ اخ بچ انجینئر الحمد للہ زچی نرسنگ کرت الحمد للہ محترم محمد اشرف صاحب ان پہ نظر پنژہ ساس روپیے دن ویر کی الحمد للہ ڈاکٹر صاحب تلحمد للہ نیک انجینئر صاحب تیک بچن ہنس بہار ہومت ربن مزید ہنس بہار پروردگار پنژہ ساس روپیے الحمد للہ اللہ تعالیٰ ہنس بچن ہند بہار رب العالمین دین سارے نظران دن والن ہند نظران کرن قبول ششترس کن کم پہم یہ گوب مگر ہوتے آسی واریہ لط انشاء اللہ بظاہر گوب مگر تتہ کری اکس انسانس واریہ آسائش تو آرام پیش اکھ کوینٹل گھن کم از کم تیار پریت کھ ویرک مسلمان مے حض پن برادر یس زٹھ ماس اس یم روچمت چھس یم سند دود چن چی جائے میں دود تیس چومت یس ماس انتہائی زیادہ نیک سوری گام واقف یمس انتہائی زیادہ عزت چو نگاہو وچھن اچانک گزرے تم قبر کرنس پرنور لہد کرنس پرنور تہندین ماجن سان سانین ماجن سان تہندین قبر کرنس پرنور لہد کرنس پرنور لڑ لڑ کرنس جنت عطا تو یہ مے انتہائی نیک بوئے محترم فیاض صاحب امس تان ذریعے اور یور پھیرنس من سختی آمت تو امس ماس قبر پرنور لہد پرنور تو پنژہ ساس پنژہ بیگ سیمٹ الحمد للہ پنژہ بیگ سیمٹ الحمد للہ مے پن طارق صاحب اس بٹ مالنہ پہ ان گزرو جمع سال برادر تمس برادر سن غم چھن تراون ونی کی سو والد تنتہائی پریشان روزان گرچہ تمس یہ گوبر سٹھا فرما بردار امس برادر سند دعائے مغفرت خطر یم تہ پنژہ ساس دیوان الحمد للہ مگر ان پہ مے بے ہن نظر انشاء اللہ یم پنژہ ساس بن لچھ برابر انشاء اللہ ونکینس اگر پنژہ آسن تو مگر بہ تھو امید کہ لچھ آس یہ برابر انشاء اللہ رب العالمین سند رئیس احمد میر اس پن گوبر تو عزیز واریہ نیک الحمد للہ پنژہ بیگ سیمٹ الحمد للہ امس تہ والد صاحب گزرمت سہ گزرو جوان سال ٹیلی کامس اندر اس سہ گزرو جوان سال اس اللہ تعالیٰ کرنس قبر پرنور لہد کرنس پرنور لڑ لڑ کرنس جنتس اندر جائے زیشان صاحب ان خواب بہ گھس بوڑ کرکٹر بن امن شوق یہ پن پن ہابی یہ دپان بہ گھس بوڑ کرکٹر بن اللہ تعالیٰ کر مے سہ خواب تہ شرمندہ تعبیر بی بن دیندار پروردگار دینک ہنس بہار پروردگار مے پن جبلی پورہ یونٹ جبلی پورہ یونٹ یم اس پن محترم نظم تبلیغ صاحب تہ پنژہ بیگ سیمٹ ہاتھ اس کرن برابر ون گو یمو کر پنژہ جبلی پور یونٹ پنژہ بیگ سیمٹ دیوان الحمد للہ دہ بیگ سیمٹ نڑ مدور بلال صاحب ان گزرے لکٹ والدین اس محمد جبار بیس ام سنس محمد جبارن گھر واجن واریہ زیادہ نیک الحمد للہ تم دشوے امس گزرے مت والدین قبر کر تم پرنور
مول موج سایہ آسان امس گزرے لکتس مول تو موج قبر کرنک پر نور لحد کرنک تمن پر نور اللہ تعالی سجاد سر بیاک اس بیم حض یہ ہند وسادت اس ونکن اس یتن اس بہت بٹ سب سش اس پن بیم لال تم چھ اس دیون الحمدللہ 30,000 روپیہ ہرناگ پٹھ اس پن سجاد سر بیاک 30,000 روپیہ الحمدللہ بے چھ پاپ زمین سوت سوت باقی میٹیریل سوت سوت اک منٹ تو یم چھ دیون 50,000 روپیہ اللہ تعالی کرین یہ نظران تہ قبول رب العالمین کرین یمن تہ کامیابی تہ کمرنی عطا ہلکہ شانگس 10,000 روپیہ الحمدللہ یاسر سب دیون اک گڑ سیر الحمدللہ رب العالمین سن فضل و کرم سیت مے حض پن بیم لال سجاد صاحب کن اچ گاش اللہ تعالیٰ تھنس محفوظ تہند اولادن سان تو فلی سان یم دیون پنتہ بیگ سیمٹ اللہ تعالیٰ کرن یہ نظران قبول پنتہ بیگ سیمٹ اللہ تعالیٰ کرن یہ نظران قبول فیاض احمد آنگ اس نڑ مدور الحمد للہ 10,000 روپیہ دیون نثار احمد آنگ یم تہ دیون 10,000 روپیہ رب العالمین کرن یہ نظران قبول انتظامیہ چھ گزارش سیمٹس کرن کلکولیشن سکہ کرن کلکولیشن اور سیر تہ کرن کلکولیشن یم زن اس ششتر چھ ششتر کس بارس منز چھس بہ گزارش کرن مسلمانن اک اک کوینٹل زو کوینٹل دن خاطر گژھن مسلمان تیار رب کرے خیر و عافیت اس اندر جائے اک اک زو کوینٹل گژھن مسلمان تیار انشاء اللہ ویرک مسلمان جائے بلک مسلمان کینل ونک مسلمان صدک پورک مسلمان دچن پورک مسلمان ساری مسلمان گسن تیار اک اک کوینٹل ششتر دن خاطر تو وقت تہ ہوتن اختتام گھن اش ونک تامت یسن اس کن لاگنس اندر ہائیسٹ آمت رقم ونک تامت سہ آمت اک صاحبن اک لچھ واد کورمت بی صاحبن بی لچھ واد کورمت زہ لچھ روپیہ ونک تامت اس کن لاگنس مز آمت الحمد للہ اگر یچن کام بہ گھ ام خود بر سہ گھ اک وہ اک پنتہ اک شیٹ الحمد للہ پن محمد رجب صاحب الحمد للہ یمن آو تھوڑا کاربارس اندر آئے کمزوری پہمت یم چھ وہ بیگ سیمٹ دیون بی چھ سن سند کی یتنس اس نظران تہ دیون یت چھ کوڑ مول اللہ تعالیٰ پوشنوینس تمن کوڑن کرنس ڈکھ پورن تمن عطا تہ یمس کرن اللہ تعالیٰ صحت کامل عطا انتہائی زیادہ یہند گرہ رودمت ابتدا پیٹھے نماز گزار فرما بردار تو وفادار ات گرس تہ ہین بہار تہ یہندن یمن پرانن کرن عبدالرحمن یم دن انتہائی زیادہ بارونق اس تہ باروب اس تہ بہیا اس تہ نماز اس اللہ تعالیٰ کرن تہنز قبر پر نور لحد کرنک پر نور یت جامع مسجد مز یم زن برادر برابر بیمار پینس تامت اس بانگ تہ مؤذن اللہ تعالیٰ کرن تمن تہ قبر پر نور لحد کرنک پر نور عبدالقادر صبح سان سارنی امواتن اللہ تعالیٰ کرن سارنی مسلمانن کامیاب تہ کامران مسلمان یم یتنس تشریف فرما بہ سارنی مسلمان نش امید تھاون اک اک کوینٹل بغیر نیر کہین یم گھن شاہ ہت کوینٹل از اس جمع گھن شاہد احمد الحمد للہ 10,000 روپیہ والد کی مغفرت کری قبر کرنس پر نور لحد کرنس پر نور قبر ہند تنگی تو تاریکی نش دینس نجات اللہ تعالیٰ کرن سارنی مسلمان کامیاب تو کامران اللہ تعالیٰ کرن افروزا علی اس یک محل یپر حض توحید آباد تک پہ دن اس الحمد للہ سن سز واج رب کرنس دن دنیا کرنس آباد امس ہمشیرس تہ یہ گوبر حض نڑ مدور کیا تام چھس گھر اوسمت سنوس یہ شنونمت یت نادس پہ بے اولاد اللہ تعالیٰ کرنس اولاد صالح عطا باقی تمام بے اولاد سان یمن سوزمت چھن تمن کر عبدالواحد صاحب یم ڈاکٹر صاحب الحمد للہ بی یعقوب صاحب یمو یت ابتداس اندر یم منہج خاطر پاپڑ بیلمت تو ونکس اللہ تعالیٰ ہن یہ بہار ہومت یم دشوئی مال پتھر یکجا اک لچھ روپیہ دیون الحمد للہ دشوئی مال پتھر اک لچھ روپیہ دیون اللہ تعالیٰ ہنس ہم باغک بہار دین دنیا کرنس آباد خیر و عافیت اس اندر کرنس جان نثار احمد ٹھکرو نڑ مدور 10 بیگ سیمٹ الحمد للہ رب العالمین کرنس خیر و عافیت اس اندر جائے
عبد المجید نیائکو سری نگر 5,000 روپیہ غلام محی الدین بیم گڈو سب یم دیون 10,000 روپیہ رب العالمین کرین ہن نظران قبول دین دنیا کرن خوابات سرنی مسلمان انسان واریہ مسلمان یم نوین ایسے برکن آئی کین تیون مسلمان نش ایسے پور امید سری سمیر بلال سب الحمدللہ 15,000 روپیہ رب العالمین کرین ہن نظران قبول رب العالمین کرین یمن سرنی مسلمان ہن نظران قبول دین دنیا کرن خوابات محترم حیدر سب چھ تھنس پن عالم دین بیس ضلع شوپین الحمد للہ ذمہ دار اخ کوینٹل نماز سن پٹ مولوی صاحب نڑ مزوری تو اللہ تعالیٰ کرنک یاری تو دپن اخ کوینٹل ششتر دم بتی الحمد للہ محمد حیدر السلف حفظہ اللہ اللہ تعالیٰ کرن یہ نظران تہ قبول عادل رشید ڈار پن الحمد للہ عدیز تو شفیق ترے کوینٹل ششتر الحمد للہ یہ نظران کرن قبول پروردگار دین و دنیا کرنک آباد پروردگار ہمو تو غمو نش رچنک پروردگار مستورات روز پت مستورات تن پن سنوس پیش مستورات تن پن درجوڑ پیش یتک مسلمان یم زن بوزن ساری مسلمان انن تشریف سارنی مسلمان ان شاء اللہ تعالیٰ ہن دیتمت طاقت 15 بیگ سیمٹ اک کوینٹل ششتر ان شاء اللہ اک گڑ سیر ان شاء اللہ نیرن چن کوشش کرن کی ذمہ دار تھون تشریف ان شاء اللہ رب العالمین کرے خیر و عافیت اندر جائے لیڈیزن ہندس سیکشنس اندر ونیک تام اس آمت نظران 60,700 روپیہ لیڈیزو دیتمت لیڈیزو دیتمت پنس سیکشن کے حوالہ 60,700 روپیہ بی اخ رنگ یعنی اخ ووج تک دمت اللہ تعالیٰ کرن یہ نظران قبول دپن محمد اقبال ڈار زرپارہ پہ 5,000 روپیہ الحمد للہ 10,000 روپیہ الحمد للہ یہ نظران کرن قبول دین و دنیا کرنے خوابات محمد یوسف پرے سب دپن 15,000 روپیہ الحمد للہ رب العالمین کرین یہ نظران قبول دین و دنیا کرنے خوابات پروردگار الحمد للہ 5,000 روپیہ دون دین و دنیا کرنے خوابات دین و دنیا کرنے خوابات یہ عدیز وہ بیگ سیمٹ دون مظفر صب وبزن الحمد للہ یہ نظران تین قبول اللہ تعالیٰ سیکہ گڑ تاجر گڑ الحمد للہ سیکہ گڑ تاجر گڑ اللہ تعالیٰ کر یہ نظران قبول شکیل صب اس رام پور پہ بچن ہند ہنس بہار کی سختی یمن کرن زیادہ پہمت ونکنس اللہ تعالیٰ کرنس ہمو تو غمو نش آزاد نڑ مدور امس تاریہ محنت پیوان کریں بہار ہنس اللہ تعالیٰ غمو تو ہمو نش کرنس آزاد امہ پھلی ہند ہنس بہار اک کوینٹل ششتر دون تیس پن بزرگ یم اس چشمن ہن بینائی نش کمزور رب العالمین کرین تہذ خدمات تہ پنہ دربار قبول آرڈر وہ بیگ سیمٹ الحمد للہ بی مدثر صب مدثر احمد بٹ 3,000 روپیہ اخ وہ بیگ سیمنٹ بی نقدی 3,000 روپیہ الحمد للہ اللہ تعالیٰ کرنک دین و دنیا آباد اللہ تعالیٰ کرنک کامیابی تو کمرنی ستم کنار مدفر صب آ برہ کن انشاء اللہ مے پن گبر آ برہ کن مدفر صب یہ تن انشاء اللہ العزیز رب العالمین سند فضل و کرم سے اللہ تعالیٰ کر خیر و عافیت اندر جائے
فاروق احمد پڑے انس فاروق احمد پڑے اسکرنڈی گام پانچ ساس روپیہ الحمدللہ خیر و عافیت اندر کرنے جائے کامیابی تو کامرانی بیس اخ بچی پانی اللہ تعالیٰ تمس بہار دین و دنیا کرنس آباد شنواس سوزمت یم دارالعلوم خاطر دارالکتاب و سنہ خاطر رب کرنس دن دگنی رات چگنی ترقی عطا محمد سلیم پنن انتہائی زیادہ محنت کرن بچھس بعد اوقات اندر پنن اداکار روب تران بیز اوقات اندر تیزر تران مون تیزر ترداشت کران تلق کلمی برداشت کران تو بچھس یہد مشہور اللہ تعالیٰ کرن یہ نظرانہ قبول تو سلیم صبس تہ بور یم گرک تو یم اللہ تعالیٰ کرن یہ نظران تبول بیان پن محترم محمد شعبان صاحب اللہ تعالیٰ کرنس دین و دنیا آباد ہمو تو غمو نش کرنس آزاد پریشانی نش مبشر صاحب اخ لچھ روپیہ الحمد للہ دہ ساس نقدی ونکس تو نمت ساس دن جلدی انشاء اللہ الحمد للہ رب کرن یہ نظران تہ قبول تم تیت اندر انتہائی محنت کرن رب العالمین ہنس عیالس بہار دین و دنیا کرنس آباد اللہ تعالیٰ مظفر احمد پڑر صاحب یمن تاریہ بوج تو اخ کوینٹل ششتر الحمد للہ نازک پیشس ست وابستہ روش کرنس یوت گھس توت اللہ تعالیٰ کرنس کامیابی تو کمرنی ست ہم کنار بلال احمد پڑے دہ بیگ سیمٹ الحمد للہ بلال احمد پڑے دہ بیگ سیمٹ الحمد للہ بیس اہس دارالکتاب ات درسگاہ محمدی ناؤ امک استاد محسن سلفی حفظہ اللہ تو یم اخ کوینٹل ششتر دن الحمد للہ یہ بچن محنت کرن تھی وچان تو تھوڑا گو یہ آور پہمت گزارش کرو امس کہ زیادہ پہمت دے ٹائم درسگاہ ست انشاء اللہ مزید کر پن بچن طلبہ تیار انشاء اللہ رب کر خیر و عافیت اندر جائے تو مش پنہ جائے اللہ تعالیٰ دیتمت فخر کہ یہ مے ایڈمٹ کورمت الکلیۃ السلفیہ للبنینس اندر تو ام سن گرک مے دعائے خیر کرن یہ سکول پیریڈس اندر بڑ تیز اہس یہ مے پرنومت یہ بڑ تیز سکول پیریڈس اندر پتہ اس میں ام سن گرک ون کن طریقہ گھس یہ نرم تو آج یہ چشمن شہجار بڑی الحمد للہ آج ام سن گرک سٹھا مطمئن ام سن کام وچت ام سن کردار وچت تو مش یہ پوش دیتمت تو ام پوشک آج یہ باغ بہار لبن تو مشک لبن یہ پوش اس بہار لبن انشاء اللہ یہ سوری پوش پھلے ات پوش پھلے کرن پن رش تو حفاظت ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکرہ بہ کر زائت تلاوت محمد اسحاق سلفی پن گوبر سٹھا محنت مشقت پیون کن کمائے کل ام سوجے محترمہ دہ بیگ سیمٹ دن ان گھریلو طور تھوڑا سختی واریہ مے برہ کن تم ان گھریلو طور واریہ سختی بہس تم سارے ہند مسائل زانن اولاد استھی غم تہم ثلر والے پروردگار یہ مجلس ونکس چانس رحمتس وار چانس مغفرتس وار ثق ہمو تو غمو نش آزاد کرن وول یہ سوری مجلس تون خوش تو خوشحال ان کر ہمو تو غمو نش آزادی عطا یہ گوبر لڑ مزدور پنہ طرف ساس روپیہ تو یونٹ مرحمہ ڈوڑ کوینٹل ششتر دن الحمد للہ تم پوش یہ پوش ہاؤنو تب لٹس درسگاہ منچ کر نو حافظہ کرک تیار نو حافظہ کم آس ون یہ منہج کس خدمت کر مڈمس اندر اس کرا تم گزارش واریہ لٹ تت سٹیٹ لینڈ اس کرا گزارش اس دیتو زمین زی ترے کنال کی بناو تت گئی برادری تیار کی پتہ بنو اس لکٹ درسگاہ تت سہ درسگاہ سانہ وسادت تعمیر تت گومت تم درسگاہ کر دون ورین خدمت تت گئی نو بچی حافظہ تیار یمن اس انشاءاللہ العزیز انشاءاللہ العزیز تم دہ کرو تم حوصلہ افزائی کرو یت علاقس اندر ونیک تام کن جماعتن ہیکمت نو حافظہ تیار کرتھ
یم جماعتن کر دون ورین من کس حفظہ تیار ڈو اس تہ ہرناگس من بنات پکنا یت من ڈوڑ ہتھ کوڑ پکن دون ورین دت یم جماعتن دوستت عالم قوم دوستت عالم زاس زتوس من دی مدرسۃ البنات قوم انشاءاللہ دستار بندی ون تہس یا ردا پوشی ون تہس یہ آس بٹوار دو مشہور بستی کت مرہمس اندر انشاءاللہ یہ سمیو ششتر ون دہائی کوینٹل ون پانچ ہت عزت عطا آخرت شیخ پورہ یم دن دہ بین دن دنیا کرنس آباد پتہ گرامی گزرو اللہ تعالیٰ کرنس قبر پرنور لحد کرنک پرنور سجاد سب بٹن گو پانچ ساس روپیہ الحمد للہ یم انتہائی زیادہ با ادب تو با اخلاق رب العالمین ہنس دن دنیا بہار یمن گھر کی بیمار داری تم کرنک شفائی کاملہ تو شفائی اجلہ شوکت احمد وگے اخ دت ام ایس دودس اندر تم آونت بیس ونکس انشاء اللہ تو بی دم کس بیگ سمت پانچ ساس دن ونکس چائے کت على ذلك حمدا كثيرا طيبا مباركا تم ساری شهر چھ میں برونہ کن یم یتنا دس ہمیشہ قدر تھاون اس نش کہین سوائے دعا یمن چھس بار بار فون کرن یم چھن زہی تہ نخمرن یم چھ واریا زیادہ قدر تھاون تہ چھ حق بنن ساری کرو ات کھڑا اللہ تعالیٰ کرنک دین دنیا آباد اللہ تعالیٰ ہینک عزتک بہار اللہ تعالیٰ ہینک سکونک بہار امنک بہار شانتی ہند بہار یس پھلے ربن چھ سوزمس تت پھلے کرنک رش پروردگار قریبن گئی یم ڈائے ہتھ کوینٹل ششتر بلکہ آسن ترے ہتھ کوینٹل تہ گمت ون صرف ترے ہتھ پر دموا انشاء اللہ تحصیل سلر دپن پانچ ساس دم بہ ونکس اللہ تعالیٰ کرن یہند یہ نظران قبول غلام محی الدین بٹ صاحب پانچ ساس روپیہ تم چھ اس بیمار پنی بزرگ رب کرن تم شفائی کاملہ تو شفائی عاجلہ امس ماجہ تھین اللہ تعالیٰ صحت کامل امس غلام محی الدین صبس تین اللہ تعالیٰ شفائی کاملہ شفائی عاجلہ یہندو بچو یہ ارینج یہ کورمت اللہ تعالیٰ کرن یمن تہ شفائی کاملہ تو شفائی عاجلہ بوب چھ اس بیمار تت رب کرن تمن تہ شفائی کاملہ تو شفائی عاجلہ شکیل احمد صوفی آنگہ پہ بیس دہ بیگ سیمت اللہ تعالیٰ کرن یہ نظرانہ قبول
فاروق احمد وگے ویری پٹھ الحمدللہ 5,000 روپے بشیر احمد بٹ محمد سلطان بٹ 10,000 روپے یم اس ویری مسلمان چھ یہ نذرانہ قبر قبول دین و دنیا کرنے خابات تحصیل بیج بہارا دپن دمو فی الحال لچھ روپیے الحمد للہ تحصیل بیج بہارا دپن لچھ روپیے الحمد للہ صرف ون کوشش کریں ششتر ششترس کریں تھوڑا مسلمان انشاء اللہ طیبہ اسحاق پری 5,000 روپیے الحمد للہ رب کرن یہ نذرانہ قبول امس بچی ہین اللہ تعالیٰ بہار دین دنیا کرنس آباد با حیا بنس باشن بنس چشمن ہند شہجار بنس پن والدین 300 کوینٹل ششتر تہ گئی الحمد للہ بی ہتن 100 بیگ سیمنٹ تہ گژھن الحمد للہ بی آئی 5 ٹپر قریب 60 ٹپر 60 ٹپر 60 ٹپر آئی انشاء اللہ اسہ سیر تہ الحمد للہ باجر گاڑی سیکہ گاڑی چھ پر امہ خاطر چھن تھودی وتھن کا صرف آئی ز گاڑی باجر ز گاڑی سیکھ ون چھ 38 پر 38 نفر اگر مسلمان برونہ کن یہ کس کت 12,000 روپیے چھ گژھن اکھ گٲڑۍ 30,000 یا 12,000 روپیے اگر صرف 38 نفر برونہہ کن یِن دپن اکھ گٲڑۍ گٔے سٲنۍ یہِ چھُنہٕ کانٛہہ مُشکِل زٕ آیت پَرٕ بہٕ تۄہہِ برونٛہہ کَنہِ سورہ آل عمران رب فرماوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وسارعوا الى مغفرة من ربكم وجنة ارضها السماوات والارض وانا از پنس امتس دور تلو کت کن اللہ تعالیٰ سندس مغفرتس کن بیت جنتس کن یمک چوڑے آسی یمک ارض آسی آسمانس تو زمینس برابر او عدت للمتقین اس پرہیزگارن ہند خطر ربن تھومت تیار مشتاق احمد راتر سویری 5,000 روپیے رب کرنس یہ نذران قبول رب کرنس دین و دنیا آباد جنت یہ جنت یت چوڑو یہ آسمانس تو زمینس برابر یہ کہن خطر تیار متقینن ہند خطر تیار ون کم گئی متقی ریش تپوز کلس پہ ٹوپ تپوز نماز تپوز روز تپوز رب دپن بہ ون متقی کم گئی الذین ینفقون فی السراء والضراء متقی گئی یم تنگی منز تہ خرچاون یم خوشحالی منز تہ خرچاون یل تنگی آس تمہ سات تہ خرچاین یل خوشحالی آس تمہ سات تہ خرچاین مے چھ پتہ سختی گئی دون ترین ورین بہ چھس زانن ہلکے نمبل یم اس سیٹھا قدردان سیٹھا شفیق ترفیق یہندس احسانس یت الفاظ شکر ادا کرنے خاطر البت ربس منگ نڑی مزور کوڑی مل صرف چانس رحمتس امیدوار منگن یہندس حقس اندر یم تیت با ادب تو با اخلاق عرش والے چان دری چھم اگر الفاظ چھم بہ ہیکک شکر ادا کرت مگر نڑی مزور اسیت منگن یہند نڑ کرز رش یہ ٹوپ کرز رش یہ صحت کرز رش تس کرزک برکت زہ تہ گھسک نو سورن یہ کینسا چانہ دربار منگن تخ کرزک حاجت روائی یم ہم غم پریشانی تمن تمام پریشانی کرزک حض اند بر بعد اوقات اندر میں صدر وچھن یہ گم پرین یہ برداشت گھن دپن مولوی صاحب یخ بنیا لاک یخ صدر لاک اللہ تعالیٰ کرنک یہ محبت تو یہ شفقت کرنک اللہ تعالیٰ پنہ دربار قبول وندس اڑ مدور نبر تب پہ میں ہت بد فون کران ٹھیک سیٹھا شفیق ترفیق مگر مین پہ نڑ مدور کم سی کرنک برکت پروردگار یا دینس ہمیشہ نڑ مزورو یاری کرمت تمہ صاحب سنز پاوہو سیرت یاد یم صاحبس آلو کور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ول سا ان کینسا بہ ہسا چھس پاران کہین اوسس نہ گھر ویر تہ ہیک کانہہ تیوت ست مے آو پن پپھو صبح دپن یہ رٹ ہت روپے سیٹھا وود مے یل مے پپھو آو ہت روپے تمس چھ مین ضرورت
تم سند ہاتھ روپیہ اکس کروڑس برابر دپن یہ پتھی ہند طرف سہ دک زد پف مے تمس مختلف معاملات آمت پیش سہ آ ہاتھ روپیہ ہے تیوت گوس خوش ناٹ تہ کھت مے شان مے دوپ یہ آو مے اک ہاتھ روپیہ ہتھ اک کروڑ روپیہ میان خطر اکس مسلمانس رس یہ حالت تمس آلو کور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو دپان بہ کر بہ کت ان امس اس نہیں گر مے ہاتھ روپیے ٹھے ہاتھ روپیے امس اس نہیں یہ گو یور یہودس دس ہے باغس ہسا دمے عام مزور ہسا کرے ہے دس ہے مے کرنی مزور دس ہے بلائے ہسا لگے ہے مے آلو کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے آو نشی دن مگر آز کار ون میون مزور دہ برداشت دس ہسا ول دس آو ثور کلو خزر دتس یہود زلو دن پنس موسوم عیالس زلو آو پنس حلمس مز ہت یپر ہتن اجتماع اختتام گھن دے ون تیاری کرن اجتماع ہتن اختتام گھن مگر یہ پکان یہ راتس گومت یہودس ان شان پہ مزور کران تو آب دن کلین امس گو ثیر پہ صبح انس مز مال ہتن پیک گھن اجتماع ہتن اختتام گھن جبریل آو دن محض کر اجتماع اختتام محض کر بول بند محض کر ون بند یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس امہ مالک سردار ات پہ لچھ دس دہ ساس دس ڈوڈ لچھ دس مگر یہ غریب ممکن ویرک آپ دوری وچن دپان بہت یمہ امس آس گرس اندر کی یہ غریب صحابی ات ابو بکر صدیق سوری معلوم ات فاروق اعظم نصب اون ات ہت بد اونٹ دتمت عثمان ذنور مگر یہ سٹھا تھکاوٹ سان آمت مانو مندش مندش مے گو ثیر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر مے کہ آلو کرو مے یہودس دتمت باغس آب تم دت ثور کلو خزر پنس عیالس زنم تہندس خدمت اندر یور دور پن دامن مقدس محمد رسول اللہ سرسی مال ڈیرس پھرنائم زلو خزر محمد رسول اللہ سختی بہ کر کن سات شر کنٹل بس نجات آج ضروری کی ریت دمو دہ ریت دمو یم سات طاقت گھر مگر یمو برو اس کرو تھی خوش تھی خوش پروردگار ان شاء اللہ مے پور امید ان شاء اللہ اگر ترے ہت سمے ترے ہت کوینٹل پار ترے ہت مسلمان برو کن اوڑی اوڑی کوینٹل دیتن اگر ترے تہ سمین اک کوینٹل خاطر سہ گو کافی ان شاء اللہ مگر بیے ترے ہت کوینٹل گھن جمع گھن ان شاء اللہ رب العالمین سند یسن ست رخصان جان رشید بٹ شانگس اکھ گٲڑ سے ہلکہ کینل ون پنژہ بیک ہلکہ کینل ون کوتاہ پنژہ بیک سیمٹ الحمد للہ عبدالرشید بٹ شانگس دپان اکھ گٲڑ سیکھ دم بہ الحمد للہ سیکھ تہ گو آغاز ان شاء اللہ معراج احمد شاہ سلی گام زٕ ساس روپیہ رب کرنک نظران کب مدثر کے کلان پانچ ساس تو وہ بیک سیمٹ الحمد للہ گوب اللہ تعالیٰ کر نظران قبول کامیاب تو کامران کرنک اللہ تعالیٰ سارنی مسلمان سان سارنی اولاد سان محمد اشرف لربل پندہ ساس روپیہ والد سن دعا خاطر اللہ تعالیٰ کرنس قبر پر نور امس والد صبس لحد کرنس پر نور سرتاج سب بیاق بیم ایسی سرتاج سب بیاق بیم سدپن پنژہ ساس روپیہ الحمد للہ
پنژہ ساس روپیہ سرتاج صاحب اہس بیاق بیم لال اللہ تعالیٰ کرنس یہ نظرانہ پنہ دربار قبول کامیابی تو کمرانی رخسانہ جان زوجی سبزار احمد بٹ ویری پنژہ ساس روپیہ الحمد للہ ویری پن ہمشیر مے دپن پنژہ ساس روپیہ سبزار صبن زوجہ یہ عیال اقدم خاطر دور دراز علاقن اندر ڈیوٹی تھوڑا نازک پیشس ستی پیٹ میں گوبر وون پن مظفر صب ہم تن دور دراز علاقن اندر پنہ عیال کے تقدو خاطر رش کرنس پروردگار حفاظت کرنس پروردگار یمس میس سبزار صبس پوشن پنس عیالس پروردگار چھچکوٹ پہ ماجد صب پن گوبر دپان بہ دم اخ گڑ سک گڑ آئی ٹور شاید ٹور آئی سک گڑ عادل مجید زوجہ یہ ام سن خاندارن دن زساس روپیہ الحمد للہ اللہ تعالیٰ ہن دین بہار دنیا بہار کامیابی بہار کامرانی بہار سارنی مسلمان انسان بلال احمد بٹ سری نگر اخ کوینٹل ششتر الحمد للہ اللہ تعالیٰ کرنس یہ دین دنیاس اندر سرخ روئی ہند باعث پیش اللہ تعالیٰ کرنس کامیابی تو کمرنی ستم کنار ہمو تو غمو نش رشنس